السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کریسی ٹھیک ہوسو، ٻیا ٹھیک ٹھاک ہو؟ اساں ٹھیک ہیں، اللہ سوہݨے دی رحمت ہے۔ اڄ اساں کم توں کیتی ودے ہیں چھٹی۔ اساں اڄ لاوݨے اپݨا سیٹ اپ، ساؤنڈ سسٹم دا پروگرام ہے نعت خوانی دا۔ اڄ اساں ایں وجہ توں کم توں کیتی ودے ہیں چھٹی۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں ایں ٹائم چوک نذیر آلے تے۔ ݙیہدے پئے ہوسو ساݙے وال تھئے ودن ذری وݙے، وال بݨوائے کینسے۔ اساں آکھیا اڄ ونڄوں، اساں وال شال بݨواؤں تے ولا پروگرام دی تیاری کروں۔ پروگرام ہے اپݨا نعت خوانی دا، میلاد شریف دا۔ ول اساں اپݨا میلاد شریف تے ویسوں۔ اساں ہݨ ویندے پئے ہیں چوک نذیر آلے تے۔ اے سائیں، اساں ویندے پئے ہیں چوک نذیر آلے تے۔ جی جی۔ اے سائیں کبوتری باز پلانٹ دے اُتے چڑھے کھڑے ہن۔ ٻیا سݨا، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ جوان پلانٹ دے اُتے چڑھ تے کبوتر اُݙیندا کھڑے۔ اچھا، اچھا۔ سڑک دی چس ڳلی پئی ہے دوستو، ݙیہدے پئے ہوسو، یکی دھوڑ دھوڑ ہے سڑک۔ اساں سائیں ساؤنڈ سسٹم لائی ٻیٹھے ہیں، جیڑھی جاہ تے انہاں آئی ساؤنڈ سسٹم لا ݙتے سے۔ پروگرام بس ہݨ شروع تھیوݨ والا ہے، نماز ظہر توں بعد۔ ݙیہدے پئے ہوسو، اے ٻال چھوٹے چھوٹے آئے کھڑن۔ اے سسٹم سارا تیار تھیا کھڑے۔ سیٹ اپ مکمل کیتی ٻیٹھے ہیں بس۔ پروگرام جاری تھیوݨ والا ہے، 2 وڄے پروگرام جاری تھی ویسی۔ ماشاءاللہ سجاوٹ خوبصورت بݨی کھڑی ہے، ݙیہدے پئے ہوسو۔ سیٹ اپ ماشاءاللہ سوہݨا بݨائی کھڑے۔ اے اپݨا وزیر دا پروگرام ہے، جیڑھا چوک نذیر آلے تے درس دے وچ روٹی پکیندے طالبیں دی۔ اے پروگرام ہوندا ہے۔ اساں اوندے پروگرام تے اڳے ٻیٹھے ہیں تے ہݨ سیٹ اپ ساݙا مکمل تیار ہے تے پروگرام بس شروع تھیوݨ والا ہے۔ 2 وڄے انشاءاللہ پروگرام شروع تھیسی۔ ٹھیک ہے دوستو، ول انشاءاللہ جیڑھا بیان تھیسی، ول تہاکوں بیان دی تصویر، اپݨا بیان دی ویڈیو ݙکھیسوں۔ ٹھیک ہے دوستو۔ اے ہک ساݙا یار ٻیٹھے تھیا شغلی۔